لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ بعدد خلقہ وزنة عرشہ ورضا نفسہ ومداد کلماتہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بخش من کلمات ہن سوا اس بخشان تمن سارنی اموات پروردگارہ من کلمات ہن سوا باترا تمام شہدائی جموں کشمیر پروردگارہ تمام شہدائی فلسطین پروردگارہ تمام شہدائی اسلام پروردگارہ باترا من کلمات ہن ثواب حاضرین جنام وعت میر واعظین وعاظ پرونین وعاظ بوزونین تمام مردن تو مستور اللہم صلی وسلم علی ومولانا وعلى آل سيدنا اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه دائما الله سيدنا ومولانا محمد ومولانا عم الملك والأنبياء في مسجد وقتا سرى بنبينا فخر لنا صلوا عليه دائما هم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا ذو الحلم مصدوق الأمين في الحشر كهف المذنبين هو رحمة للعالمين صلوا عليه دائما هم صل وسلم على ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الأحوال
وتقضي لنا بها وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها على الدرجة وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة. الحمد لله رب العالمين، والصلاة والسلام أتمان أكملان على سيد الأنبياء والمرسلين وعلى كل وصايا الصالحين. نهاية ما ينبغي أن يصله السائلون. رضي الله عنا وعن جماعة المسلمين الحاضرين منا والغائبين، الأحياء منهم والميتين، وآخر دعوانا أن الحمد لله. الحمد لله العظيم الشان القديم الإحسان الباقي وكل من عليها فان، لا يخفى عليه شيء في الأرض ولا في السماء، كل يوم هو في شان. يكشف كربا ويغفر ذنبا ويرفع قوما ويزعو آخرين، ولا يزال على مر الزمان. يحب التوابين والمتطهرين ويبغض المتكبرين والمتجبرين وأهل البغي والعدوان. نحمده ونستغفره ونسأله الهداية ونعوذ به من الخزي والحوان. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في ملكه ولا ثان، وهو المتفرد بالملك والتدبير والسلطان. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله المبعوث بأفضل الأديان. اللهم فصل وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وتابعين لهم بالإحسان. أما بعد. أيواز بوزونيو الله تبارك وتعالى كنو رحمة تايتي ميتي مدينة فرنوك توفيق طايروت بوزنوك توفيق بوزت أسسارني عمل كرنوك توفيق. توشو پتا کہ آز شو ماہ ذی الحجک آخری جمعہ انشاءاللہ نوی جمعہ پہ آسی نو وری یعنی اس مسلمان ہند وری ماہ محرم الحرام پہ شروع گسان شو تو ماہ ذی الحجس پہ اختتام شو گسان. آز شو سانی وریوک اسلامی وریوک آخری جمعہ. آز تھو الوداع کرون یہ وری اسلامی وری خدای سندیو عباداتو سید دعاو سید منگ سید جو اللہ تبارک و تعالی یم تی عمل اسیت وریس اندر کری، یم تی نماز پری، روز دری، صدقات، زکاة، خیرات، یم عمل اس کری جو اللہ تعالی
تمن قبولیت بخشی انشاءاللہ. فرمانا صاحب خطبہ الحمدللہ عظیم الشان، ساری حمد، ساری شکر، ساری ثنا عزم پیٹھ عبدستان تس ذات پاکس یس نام پاک چھ جناب حضرت اللہ العظیم الشان. فرمانا صاحب خطبہ کس پروردگار یس ازلی تو ابدی شان وول قدرت وول چھ القدیم الاحسان یس خدا ازلی احسان کرن وول چھ پنن بندن پہ. ازلی احسان کیا گو کہ بند چھ خدای سن عبادت کران، تمن عباداتن من چھ اللہ تبارک و تعالی ام سدن عالمن اجابت کران. یہ گئی اخ امر. بند چھ گناہ کران، اللہ تعالیٰ چھ تمس گناہن بدل ثواب عطا کران کر یل تمس کن سہ رجوع کر، یل تمس سہ منگہ، تکیاز سوی چھ ازلی احسان وول. دپیو ساری یا اللہ، لز بڑی ونیو ساری یا اللہ. آز آئیس یمی وری کی آخری جمعہ، پردگارا یہ وری تچھو اجازت ہوا چھن معلوم کس آس نوی وری کس آسن. پردگارا آز چی منگان پردگارا سانن گنہن کر عفو، پردگارا سانن گنہن کر عفو، پردگارا سانن گنہن کر. تلسلیو ساری عطو تھود منگیوس یغفر ذنبی اغفر ذنبی استر عیبی استر زدنی رزقی یا رزق زدنی رزقی ارحم حالی ارحم یا اللہ رحم کر سینس حالس سختی ہو رہی پریشانی ہو رہی مصیبت ہو رہی ظلمن رہی پردگارا ظلمس کر چھل پردگارا ظالمن کر چھل ظالم کرک نیست نام اللہم ارحم حالنا ورحم یا اللہ رحم کر سانن حالن پہ اللہ رحم کر سانن اہل و عیالن پہ پردگارا رحم کر مسلمانن پہ کر رحم فلسطین کن مسلمانن پردگارا تم چھی مصیبت اندر تم چھی پریشانین اندر تم چھی غمن اندر پردگارا ین وول وری کرتی آزادی ہند وری پردگارا سانی آزادی غم انش نجا پریشانی انش نجا مصیبت انش نجا تکیاز اس منگوئی سی سی چھک عظمت سی چھک پانی فرماون قرآن کریم اندر اللہ تعالیٰ فرماوان اعوذ باللہ ولا يعده حفظهما وهو العلي العظيم. سويشو سو معبود برحق يسن زمینن تا آسمانن رش کرن سوت تھکان چھکی کیا چھن کرا تھکان چھن کی سو خدا چھو سو خدا یس بلند خدا چھو برتر خدا چھو تمسی خدایس چھ اس منگا آز یوم الجمعہ کی دو تتکین منگا یتکین ہچنائی جناب حضرت رسول عربی صلی اللہ علیہ وسلم دعا اس کران ہچناوان امتین صحاب صحابن کے لئے دعا منگیو دعا کمس منگیو
کت کن منگیو تلس تلیو ساری ات تھود تلیو ساری ات تھود منگیوس یا عظیم العفو اغفر لی یا عظیم العفو اغفر لی فإنه لا يغفر الذنوب العظيمة إلا رب العظيم يا الله ناز بڑی ونیو ساری ہا بڑی عفو والی ہا بڑی عفو والی کرتم بڑن گنہن عفو کرتم بڑن گنہن کرمن یمن بڑن گنہن کہتی عفو ژے بڑس خدایس ور ژے بڑس خدایس اے مسلمانو اے واز بوز ونیو یہ گو سون ٹوٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم کیا منگو نا اس خدایس پنن گنہن عفو پنن گنہن مغفرت تلس تلیو ساری اتھ تھود یہ زانیو کہ وقت چھو غنیمت یہ وری تی دراو کیا اس روزو اتھ چھینی اس روزو گناہ گاری تلس تلیو اتھ تھود منگیوس اللہم اغفر لی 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 اسمع واستجب اسمع واستجب اللہ اکبر الاکبر اللہ نور السماوات والارض حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر حسبنا اللہ ونعم الوکیل علی اللہ توکلنا دبیو سوری یا اللہ ای عظمت والی خدائی آج شی رخصت کرا اسی وری پنیم گنہو نش نجاتک وری کر سانی خاطر یہ نجاتک وری عفوک وری کرمک وری کرمی گناہائے عظیم استغفر کرمی گناہائے عظیم استغفر ژٕے غفور رحیم استغفر ژٕے غفور رحیم استغفر برو سیاہ بد کار آس ہتھ گن ہن ہند بارا برو سیاہ بد کار آس ہتھ گن ہن ہند بار آس در توبہ استغفار آس استغفر برو سیاہ موئے سفید آسائی ژےٚ چھم چٲنۍ وۄمید عظمت کرتم ناومید استغفر
أستغفر الله العظيم أستغفر الله. دپیو یا اللہ سانین گناہن عفو. بوزم ییٚمِس نہٕ کانٛہہ آسہِ سُے ڈیرِ تل چانہِ یہِ کٔرمٕتۍ گۄناہ بخش شخص یہ استغفر اللہ. استغفر اللہ. یہ گو الحمدللہ العظیم الشان عظمت وول پیغمبر شان وول پیغمبر سُہ پروردگار یُس ازلی تہٕ ابدی عفو کرن وول احسان کرن وول القدیم الاحسان. سُہ خدا یُس ازلی تہٕ ابدی احسان کرن وول چھُ پننٮ۪ن مخلوقن پٮ۪ٹھ پننٮ۪ن بندن پٮ۪ٹھ. تہِ کیٛاہ فرماوان حضرت امیر کبیر میر سید علی حمدانی قدس اللہ سر علی فرماوان لا الہ الا اللہ معروف بكل احسان. اس پرا لا الہ الا اللہ یعنی کانٛہہ معبوٗدہ چھُنہٕ سوائے ذات پاک حضرت اللہ. سُہ چھُ احسان والٮ۪ن ہُنٛد احسان وول احسان والن ہوں. فرماوا صاحب خطبہ الباقی وکل من علیہا فان. سُہ پروردگار یُس پوشوُن چھُ یُس روزوُن چھُ یُس فنا گژھنہٕ نِش چھُ منزہ تہٕ پاک. تہِ کیٛاہ چھُ اللہ تعالیٰ فرماوان قرآن کریٖمس اندر در سورہ الرحمان فرماوان اعوذ باللہ من الشیطان الرجیم کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام فبأي آلاء ربکما. یہ کیٛاہ چھُ سورُے چھُ فنا گژھن وول باقی حض روزِ یا رسول اللہ. تُہنٛدِس پروردگار سُنٛد جلال وٲلۍ سُنٛد جلال سُے روزِ باقی گژھِ سورُے ختم. پسے جنو تہٕ انسانو اللہ تعالیٰ سٕنٛدِ کتھ کتھ نعمتہٕ چھُ انکار کران. تہِ کیٛاہ فرماوان سون پیٖرِ کٲمِل حضرت شیخ نور الدین فرماوان دۄہ أکی صاحب دورہ کرِ یتھ سمسارس لُرپا. ستھ زمین آسمان پرز پرز نہ یس ترستی نہ یس آ. اے مسلمانوں تی اللہ تعالیٰ فرماوان نعوذ باللہ کل نفس ذائقۃ الموت. پرٛٮ۪تھ نفسس چھُ موتُک مزٕ ژوٚہ. اے مسلمانو وقت زٲنِو غنیٖمت آز چھِ تٔمسٕے رۄبس کُنتھ رجوع کران کیٛاہ یہِ سانہِ آگہٕ پتہ چھنہٕ کسُن وقت کر واتہِ یہ چھے ژےٚ یوت معلوم. آز چھِ یہِ منگان پردگارا یتھ جماعتس پٮ۪ٹھ کر بوٚڑ رحم کر بوٚڑ عفو کر بوٚڑ عفو کر. فرماوان سون پیٖرِ کٲمِل حضرت شیخ نور الدین نورانی موت چھُے سہتَے کوٚتُر ژَلہِ زِ کھیٚلہِ مزٕ کڑیو موتنی شربت
شن رسنا بلیزے سلکون گیو کیا کریزی موتس موتنین وقا گو کمان چھانگر کری آب زن شپت گو نوین ون گئی وانن دبیو یا اللہ یلی سون وقت وات اس نیز با ایمان سانن زمین پہ گژھِ گژھُن کلمہ شریف لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اے مسلمانو امہ برونٹھ کہ انسان سن وقت وات انسانس کیا کرن کوشش کرن رسن عملن رس عمل نیک عمل یم عمل ام سند خاطر ذخیر بنا یم ام عمل ام سند آخرت خاطر زاج راہ بنا یم وی عملو مز اخ عمل کیا کہ دون للہ خیرات کرن خدا سند وت مصیبت زدن غم زدن پریشانن ہمت دن تمن حوصلہ دن پنن بائن یم با ایمانن تمن مدد کرن یل تمن مت ضرورت آس یت کن تہ پتہ کہ ونکن سانہ مت ضرورت کمن تمن سان بائن بینن یم زن بہر کدل کس سانحس مز یہند گر دد یہند دکان دد یہند کاروبار دد مسجد پاک دز اس لیے ام خاطر کریو ساری مدد معاونت بہ صاحب خیر حضرات صاحب برکت حضرات ساری کرن پنہ توسط انشاءاللہ اس اپیل کرمت جمع گژھان تو کی رقم گو جمع مگر بی رقم جمع کرن تاکہ انشاءاللہ یہ محل تو یہ مسجد گژھِ بی کھڑا انشاءاللہ تو بی تتھے کن چلاون تم پن روزگار یت کن تم چلاوان اس ام برونٹ انشاءاللہ. اس لیے ات مز کریو ساری ونکن بھرپور تعاون یہ بنہ تہند خاطر آخرت خاطر زاد راہ انشاءاللہ. فرماوا صاحب خطبہ لا يخفى عليه شيء في الارض ولا في السماء كل يوم هو في شان. کہ چیزا چھن پوشید خدایس نش یہ کیسا چھو تہ سہ زانا تمس خبر سانن دلن مز کیا چھو سانن زون مز کیا چھو سانن ذہنن مز کیا چھو. اللہ تعالیٰ فرماوان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شان. منگ آسان کران مخلوق یہ کیسا زمین تا آسمان مز سہ خدا تس زانا سوری سہ پنن کامن مز سہ پنس کرمس مز تس کام کیا تس کام حاجت مندن ہند حاجت روا کر حاجت مندن ہند حاجت دبیو سری یا اللہ آج آمد حاجت مند آج آمد تم یم بے سر و سامان یمن کانٛہہ سر و سامان یمن کانٛہہ عمل یمن کانٛہہ علم پردگارا آج چینس کرمس ومیدوار چینس فضلس ومیدوار چینس رحمتس ومیدوار. ای مسلمانو تسنز کام کیا فرماوا صاحب خطبہ یکشف کربن ویغفر ذنبا ویرفع قوما ویزو آخرین ولا یزال على مر الزمان. سو پروردگار سو کہ اڑین غم کا اڑین ویغفر ذنبا اڑین گنہن مغفرت کران ویرفع قوما اڑین قومن عروج دیوان و بیٚیہِ کیٛاہ ویزو آخرین ولا یزال على مر الزمان. سہ گو سہ خدا یس نہٕ زمانہٕ کہِ پکنہٕ سۭتۍ فرق چھُ پیوان کینٛہہ
یعنی سہ ازلی تو ابدی خدا یس اوس یس چھُ یس روز. ای مسلمانو اوے فرمو جناب رسول رحمت صلی اللہ ہرگاہ کٲنٛسہِ غم آسن تٔمِس چھُ غم کاسن. ہرگاہ کٲنٛسہِ مصیبت آسہِ تٔمِس چھُ مصیبت دوٗر کران. مگر کر ییٚلہِ أسۍ تٔمِس آلو دِمو ییٚلہِ أسۍ تٔمِس کُن رجوع کرو یِتھ کٔنۍ فرمو جناب رسول رحمت صلی اللہ. تل حظ تُلِو سٲری اَتھٕ تھوٚد منگیوس اللہم فارج الہم کاشف الغم. یا اللہ اَتھٕ تھوٚد تُلِتھ ژٕے چھُکھ غمن چھل کرن ژٕے چھُکھ غمن تجیب دعوت المضطرین. یا اللہ ژٕے چھُکھ عالمن اجابت کرن وول رحمان الدنیا و رحم الآخرہ. یا اللہ ژٕے چھُکھ دنیاہس منٛز رحم کرن وول آخرتس منٛز رحم کرن وول. انت ترحمنا یا اللہ آز کرکھ نا سانن حالن پہ رحم آز کرکھ نا سانن حالن پہ رحم آز کرکھ نا سانن حالن تغنینا بها عن رحمت من سوا. یا اللہ اس کر مالا مال اس تہِ ییٚمیُک اَسہِ تلاش یعنی کیا سانن گنہن کر مغفرت سانن گنہن کر مغفرت. پردگارا آز چھی منگان ییٚمہِ ؤری کہِ ٲخر جمعہ کہِ دۄہ کہِ ؤری درٛاو پردگارا یِنہٕ وٲلِس ؤریَس اندر کر بڑٕ عزت عطا مسلم. اللہم اعز الاسلام والمسلمین وذلل الکفر والکافرین. یا اللہ بڑ عزت مسلمان بڑ عزت مسلمان ذلیل کرو تم یم چٲنۍ دشمن چھِ یم انکار کرن وٲلۍ چھِ یم انکار کرن وٲلۍ. فرماوان ساروی کھۄتہٕ یحب التوابین والمتطہرین ويبغض المتكبرين والمتجبرين وعلى البغي والعدوان. ٹوٹھ چھُ تھاوان کیا چھُ تھاوان ٹوٹھ چھُ تھاوان پسند چھُ تھاوان اللہ تبارک و تعالیٰ تمن لوکن یم تس کُن رجوع کران. ناپسند چھُ کران اللہ تعالیٰ تمن یم متکبر آسن یم کارِ تھٔدۍ آسن تمن چھُ اللہ تبارک و تعالیٰ کیا کران تمن چھُ اللہ تعالیٰ ناپسند تھاوان. اے مسلمانو اے آز بوزونیو اللہ تبارک و تعالیٰ کٔرِنو رحم. حدیث قدسی روایت کران حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول قال اللہ تعالی یا ابن آدم انک ما دعوتنی ورجوتنی. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ فرماوان کہ فرمو جناب رسول رحمت صلی اللہ کہ فرماوان چھُ ذات پاک حضرت اللہ یعنی حدیث قدسی فرماوان کیا یا ابن آدم ای بنی آدم ای بنی یعنی آلو کمن چھُ سٲری سُے یم حضرت آدم سٕنٛدِ پٮ۪ٹھٕ تا قیام قیامت مبعوثن کا تمن سارنٕے چھُ اللہ تعالیٰ مخاطب کیا فرماوان چھُکھ یا ابن آدم انک ما دعوتنی ورجوتنی. اے ابن آدم یوتتھ تام
روزک میوت آلو آلو دیوان یوتہ تام روزک میوت بے روزک میوت منگان بے روزک یعنی بے متحوق نکنسی ومید کی یعنی سرسی دیکھ دب رٹک پاک ساتھ پائی کہ حضرت اللہ یہ کرک ابن آدم انك ما دعوتني ورجوتني غفرت لك على ما كان منك ولا ابالي اللہ تعالیٰ فرماوان کیا بہا کرئی چانین گنہن عفو یہ آست کرمت منا چھن پرواہ کی منا چھن پرواہ کی یا ابن آدم لو بلغت ذنوبك عنان السماء ثم استغفرتنی اے ابن آدم اگر ہا چین گناہ آسمان ہنین اندن وات اگر ہا چین گناہ آسمان کن اندن تام آسن کیا امپت دکھ سا آلو دل کی ساکی آلو دکھ یا اللہ یا غفرت لک قسم چھم پنج ذات بکرائی مغفرت بکرائی یا ابن آدم انك لو آتيتني بقراب الارض خطايا ثم لقيتني لا تشرك بي شيئا لأوتيتك بقرابها مغفرة اے ابن آدم اگر ہا روئی زمین پنیو گنہو سید برک اگر ہا روئی زمین پنیو گنہو سید برک ام پت دکھ دل کی ژکہ میں آلو دی ہم یا اللہ آلو دی ہم یا اللہ میں کور گناہ من چھو سی عفو منگا توبہ منگا استغفار کرا اللہ تعالیٰ نے تو شرط کیا شرط تو نہ یوت لا تشرک بی شیئا اگر نمی شریک ٹھہراون کا اگر ہا آسمان کن اندن گناہ آسنائی زمین کی برک پنیو گنہو سید ام پت دی ہم آلو وی میانی خدائی سزون مک وحدہ لا شریک اللہ تعالیٰ فرماوان قسم چھم پنی ذات پاکو بکرائی سارنی گناہ نبی سری اللہ آج چیز الوداع کرا یت وریس یت جمعس خدایا تمو الفاظو سید یم الفاظ سے پسند چھی آج چھی منگان پردگارہ سانن حالن پٹ کر رحم پردگارہ سانن حالن پٹ کر رحم پردگارہ سانن حالن پٹ کر رحم رضیو سیری عالو لا الہ الا انت سبحانک انی لا الہ انت نکینی لا انت سبحانک انی لا الہ الا انت سبحانک انی لا الہ انت سبحانک انی فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين برحمتك يا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له بچے شریک وحید کہ معبودہ چھو سوائے ذات پاک حضرت اللہ کنوی یکتا شریک آسنش
منزہ تو پاک تسند یو صفت چھ لا الہ الا اللہ لا اے مسلمانوں ام لا الہ کی برکت اللہ تعالیٰ کرے جہنم کی نار حرام تہی من قال لا الہ الا اللہ دخل الجنہ من قال لا الہ الا اللہ حرم اللہ علیہ النار اس سری خدایس کن رجوع کرا خدایس منگ منگ کرا یت آخری جمعہ پہ یم وریوک پردگارا سانن حالن پہ کر رحم سانن اہل و عیالن پہ کر رحم پردگارا رزقس کر وسعت روزگارس کر وسعت رزق طیب کر عطا رزق حلال کر عطا پردگارا یس یہ حاجت تست روا یس یہ مطلب تست روا پردگارا سختیو پریشانیو غمو مصیبتو ویل پردگارا ونہا رتبہا اے مسلمانوں دسو وچھا ونکن کہ ہر طرف چھ مشکلات یہ مشکلات اگر وچھو انشاءاللہ پران تہ چھ بوزمت تہ چھو کہ کی چیز انسان ہند اعمال آسان کہ اللہ تعالیٰ یلی کن قومس آزمائش مز تراوان یلی گناہ حد ڈلن یلی نافرمانی گچھ یلی بے حیائی عام گچھ اللہ تعالیٰ سن رحمت چھ پتھ روزان اللہ تعالیٰ سن عذاب چھ یوان عذابس چھ واریاہ قسم اخ عذاب گو قحط وچھ خشک سالی گچھ خدای سند کا عذاب یہ مگر بیاکھ عذاب چھ تہ آسان کہ ظالم تہ جاویر حکمران چھ اللہ تعالیٰ مسلط کران کنہ قومس پہ یہ چھ اللہ تعالیٰ سند عذاب مگر ات عذابس کیا علاج ات عذابس چھ علاج کہ اس شیرو پنن پان پانن مز کدو سدھار پنن اعمال کرو درست تم خاطر چھ لازمن اس پہ یہ کہ اس کرو پنن جائن پنن احتساب اس کتت چھ کھڑا انسان سن بہترین احتساب ہیکہ بیاکھ کرت کی سہ ہیکہ احتساب بہترین کرت پنس پانس پانے تکیاز تمس چھ پتہ کہ بہ کیا چھس دہس کران بہ کیا چھس رات کیت کران یہ زانت کہ وچھن وول چھ ذات پاک حضرت اللہ کہ فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یعنی پرت کن چیزس اللہ تعالیٰ حساب ہنو اس لیے اس کرو کوشش انشاءاللہ کہ پن کردار سنبھالو پن اعمال سدھارو پن طور طریقہ سنبھالو پن کاربار سنبھالو کانٛہہ تِژھ عمل گژھِ گژھٕنۍ یُس خلاف شریعت آسہِ یُس خلاف دین آسہِ چاہے تِم سٲنۍ دُنیاوی معاملات چھِ سٲنۍ روزُن بسُن چھُ سٲنۍ خاندر چھِ سۄ سٲنۍ تجارت چھِ سۄ سٲنۍ معاملات چھِ اَسہِ چھُ کوٗشِش کَرٕنۍ ہر عملہِ منٛز اللہ تعالیٰ ہس رٲضی تھاونُک کوٗشِش گژھِ سانہِ طرفہٕ آسٕنۍ تِکیٛازِ ییٚلہِ سُہ روزِ رٲضی روزِ تُہۍ وٕچھِو انشاءاللہ کِتھ کٔنۍ یی سانٮ۪ن دٔدمٕتٮ۪ن باغن بہار دٔپِو سٲری یا اللہ آز کر سانٮ۪ن دٔدمٕتٮ۪ن باغن بہار موسمی حالات تہِ چھُو تُہۍ وٕچھان کۭتیاہ شدتٕچ گرمی چھِ آبٕچ کمی گٔے باقی چنہٕ آبٕچ کمی گٔے زراعتس منٛز گٔے کمی اللہ تعالیٰ آز ٲسۍ ونان ماہرین موسمیات ٲسۍ ونان کہ خبر آز تہِ ما پیٚیہِ روٗد کینٛہہ بہتری تہِ ما گژھِ مگر آثار چھِنہٕ تِم باسان کینٛہہ مگر یہِ چھے ذاتِ پاک حضرت اللہ تِکیٛازِ ٲخر کار سختی وِزِ آسٲنی کرن وول چھُ فقط ذاتِ پاک حضرت اللہ أسۍ دِمو تٔمسٕے آلو انشاءاللہ حدیثس منٛز ہیٚچھنٲے جناب رسول رحمتو صلی اللہ کیا دعا منگو لا الہ الا اللہ ما اشد حر هذا اليوم اللهم اجرني
من حر جہنم. فرماوا ٹوٹھ پیغمبر صلی اللہ. حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی تم روایت کران کیا یعنی سخت گرم ترین دہ آس یعنی آفتاب آس پرزلان گرم آس شدت گرم آس ام پت کیا ام پت اللہ تبارک و تعالی رجوع کران آسمان کن لوکن زمین کن لوکن یعنی فرشتن کن انسانن کن کیا ام پت فرماوا ٹوٹھ پیغمبر یلی اخ مسلمان اخ با ایمان یہ دعا پڑھ کیا لا الہ الا اللہ ما اشد حر هذا اليوم. یا اللہ کہ معبود چھن سوائے ذات پاک حضرت کوتاہ گرم کیژاہ سختی اے میان رب کیا اللہم اجرنی من حر جہنم. یا اللہ بچھسے پناہ منگا یمی گرم نش بے جہنم کی نار کی گرمی نش جہنم کی نار کی گرمی نش. فرماوا ٹوٹھ پیغمبر صلی اللہ کہ یتھے یہ دعا منگنی اللہ تعالیٰ چھو مخاطب گسان جہنمس کت کن چھو مخاطب گسان جہنمس کن کی اے نار جہنم گواہ روز کہ مین بیون بند چھو پناہ منگا منش چانس نارس چانی گرمی گواہ روز کیا یہ بھی ات کچھ روز گواہ کہ میں کور تمس پر جہنمک نار حرام آسان کورمس مگر کار یہ سہ میں من دپیو ساری یا اللہ یا اللہ سانن حالن پہ کر رہا سانن حالن پہ آج چی منگا پردگارا رحمت باران رحمت باران رحمت باران میں اتھ تھوک تلیت منجوس اللہم اسقنا غیثا مغیثا مریعا مریعا نافعا غیر ضار عاجلا غیر عجل. یا اللہ اتھ تھوک تلیو آج چی منگا پردگارا اس پیڑ کر نازل رحمت بارا اس پیڑ کر نازل آغا سو رحمت بارا یس پوری پور آس یس پوری یا اللہ سو رحمت بارا یس ایسی نفع دی یس ایسی فائدہ دی نکی سو باران یس ایسی نقصان واتن یس ایسی نقصان واتنائی آغا آج چسی منگا پردگارا یہ رحمت باران کر جلد نازل جلد نازل. ترس تلیو ساری آتھ تو اللہم اسقنا غیاسا مغیثا مریعا مریعا نافعا غیر ضار عاجلا غیر عجل. اسمع واستجب اسمع واستجب اسمع واستجب. صلی اللہ علی محمد صلی اللہ علی ما طالب خدائے در دینی بردرگہش گدائے سلطان ما صلی اللہ علیہ صلی اللہ علی محمد صلی اللہ وسلم علیہ وآلہ آلہ وآصحابہ اجمعین. پردگارا بیمارن شفا پردگارا مریضن دوا پردگارا میانن بیمارن شفا تونجن بیمارن شفا پردگارا یمو بیمارو سوال دعا کرمت چھو
پروردگارا تمن بیمارن بخش شفا پروردگارا مجلس مز یم بیمار پروردگارا تمن بخش شفا گرن مز یم بیمار تمن بخش شفا ہسپتالن مز بیمار تمن بخش شفا پروردگارا اسلام اس عزت اسلام تن جان عزت ورکر عرب کن مسلمان عجم کن مسلمان ہندوستان کن مسلمان پاکستان کن فلسطین کن مسلمان کشرین مسلمان پروردگارا یس حاجت تست روا یس مطلب تست روا رزقس وسعت روزگارس وسعت رزق طیب رزق حلال کرتا پروردگارا یم بے اولاد پروردگارا تم بناوک صاحب اولاد تمن کر اولاد صالحتا یم حاجات پروردگارا تم حاجات کر روا یم حق تو رحمت حق گئی پروردگارا 3 درجات کر بلند تمام شہید انسان مہاجر ملتستان شہید ملتستان شہید ماجستان سان رواہن سان ثواب الفاتحہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین صراط الذین انعمت علیہم غضب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد برادران اسلام بزرگوں نوجوانوں ماجوبین السلام علیکم ورحمۃ اللہ اخ کت ون سہ گو یہ کہ تھی وچان کہ اس زن ونکن گرم کرائے سخت ترین شدت موسم گرمی مگر اکثر و بیشتر یہ شکایت واتان کہ آب حض بجلی حض یہ میں باسان افسوسک مقام کہ وندس مز گئے چلو بجلی اس تسلی مگر رت کالہ مز توتہ بجلی آسان مگر ون ام نش محروم کر یہ کوتا افسوسک مقام کہ بار بار یوتا ٹیرف یوتا فیس کھل کھل تہ بجلی آسان تت کن کی یت کن آسن گس وندک حال وچ رت کالک حال ونکن وچان اس حکومتس ونان کہ تہذ ذمہ داری یہ ذمہ داری کرن تم پور اگر صارفین بجلی فیس دیوان یہ حکومتک فرض بنا کہ تم کرن مہیا بجلی یم سۭتۍ کہ کم سے کم لکن کے راحت واتہ کے سہولیت واتہ اتھے کن آبک مسئلہ واریہن جائن پہ شکایات واتان کہ آب حض کی آبس مز گئی کمی یہ بہرحال بنیادی حکومتک نظام اس ونو کہ کن نت کن جائے فیل گومت یم واتان تت کن کی یت کن تمن واتن پز بت ون انشاءاللہ محرمک یہ مقدس ایام تو شروع گھن ول اس تھو توقع یم انتظامیہ نش کہ کم سے کم یم بنیادی سہولیات ونکن مسلمان خاطر تت کن دین تم توجہ یت کن تم باقی معاملاتن کن پور ایڈمنسٹریشن ہر پہ بون تام تت کن توجہ دیوان تو یل بچ یمن ایامن مز کیاز دن توجہ تت کن یم زن بنیادی ضروریات یت کن لوکن ہز تم ضروریات گھن پور ین کرنے انشاءاللہ وما علینا الا البلاغ المبین